अच्छा शेर एक पढ़ता पे लेकिन तवज्जो ना सुने फिर इस तो बाद एक रुबाई रह गई है तो फिर एक और काम रह गया पढ़ना ताकि तुसी तवज्जो करो ओ प्यारा लगदा है प्यारा लगदा है अल्लाह नो हुसैन वेखो कितना प्यारा लगदा है ओ प्यारा लगदा है अल्लाह नो हुसैन वेखो कितना سردار مشورہ دیتا کہ تم ہی سارے نال آ جا آج تیرا کام بن جاسی جلے پر تین واپس ملنا ہو سکے اسی سارے جو جا رہے ہیں تے کرنا کی ہے تے سردار فرشتیاں نے کی آخ دے پہلے ذرا توجہ سردار فرشتے نے کی آخر پہلے سننا ذرا شعر سننا بھائی جان انہاں کی آخیا اساں اج واری واری جھولے نو جھلاوڑا اے اساں اج واری واری جھولے نو جھلاوڑا اے بس جھولے نل پرانو چلا بڑا ہے تو ہے بس جھولے نل پرانو چلا بڑا ہے رب دے حبیب کیتا سجدہ توی رب دے حبیب کیتا سجدہ طویل جیڑی جیڑی چاوے گل رب تو مناوے پیارا لگدا اے ہاں